ݙسیندا کھڑے پئے ہݨ۔ اتے ہݨ ایندے نال کیا تھیسی، ساری رات ہی تے نیند نہیں آندی۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی۔ اللہ دے کرم تے فضل نال کرم تے ولاگ شروع۔ ساݙی ریکویسٹ اے، ساݙے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹے دے نشان کوں پریس کر گھنو۔ آوݨ والی ویڈیو تہاݙے واسطے خاص ہوسی، ساݙے واسطے خاص۔ اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ یار ماشاءاللہ، ماشاءاللہ، ایرے ݙے گھتیج ڳئے نے، وقاص ٻیٹھے تھیا۔ وقاص، توں تاں کم تے کائنا ڳیا؟ نہ، کم تے ڳیا تھا۔ کم تے ڳیا ہوں، شاید تے کیویں تے کون ملی؟ شاید تاں گھر دے ڳن، کھادی نہیں ہوں۔ اچھا، شاید کھادی؟ ہاں۔ کیسے ونڈی نے؟ رس گلے ہن۔ رس گلے ہن؟ ہاں۔ چنڳے ہن؟ ہاں، چنڳے ہن۔ اچھا۔ ہاں۔ چنڳے ہن۔ وے واہ، تہاکوں پتہ ہے، سارے دیہاتی لوگ آپاں دے کھپدے کھپوڑ ہن۔ اساں ولاگ بݨیندے ٻیٹھے رہندے، کیمرہ سڑیا وی۔ اساں ایݙے کالے تے کانے وی، تساں کمنٹ لازمی ݙسݨے۔ اساں ایسے کالے وقا۔ نہ ݙس، اگر ہوں تو کمنٹ ضرور ݙسے تو۔ ہاں، کمنٹ لازمی ݙسݨے۔ ہاں۔ وی بار، اساں ایݙے کالے کاں دشمن ہوں سڑدے رہن، کھپائی ہو تو سڑائی ہو۔ ہاں۔ اپݨے کام نال کام رکھیا وی بار۔ اساں کہیں نال بور ولاگ، اساں کوئی سوچیندے پئے کوئی پرینک مرینک کروں، تساں کمنٹ تے ݙسیندے رہے کیڑھا پرینک کروں، کمنٹ کیتا کرو اچھے اچھے۔ ویڈیو بݨاویں۔ تیرے بارے اس ڳل بݨاویں توں بس، بس توں۔ کیوں بݨاویں کیوں آوا؟ بس۔ کیوں میں وݙا یوٹیوبر کاں نا؟ بندہ صحیح نہ، بندہ۔ بندہ کیوں صحیح نہ؟ بس۔ کیویں نا؟ اگر میرا موبائل ہے نا، میں رپورٹاں ماراں۔ کیوں رپورٹاں ہوئے؟ ویور، ݙیکھو سے سݨو صحیح۔ ہاں۔ حالات۔ تیرا میں خیال کیتا بند کرواواں۔ خیال کیتا کرو، خیال۔ بقایا لوڈ نہ مار۔ زیادہ، زیادہ لوڈ نہ مار۔ ارے ولاگ کرانا پیا، بور ایویں نہ پکا تھا۔ اڄ تک بور مطلب، بور دا مطلب ہے پورا ولاگ تھیندا نہیں، کم کم دیاں ڳالھیں نہیں تھیاں، خاص ڳالھیں نہیں تھیاں۔ مطلب ہے پراݨے لوکیشناں تے کھڑے تے، پراݨیاں ڳالھیں تے کھڑے تے، ݙیکھݨ والے بور تھیندے، ساکوں بور لڳدے، مطلب اساں بݨاوݨ والے اساں بور تھیندے، ݙیکھݨ والے کیاں نہ تھیندے ہوندن بور، ایویں نا؟ اچھا، ہݨ نیٹ تے ویندا پیا نا؟ نہ، نیٹ تے نہیں۔ کیوں؟ نہ۔ کیوں نہ ویندا؟ بس نہ ویندا۔ کیوں، کوئی وجہ؟ بس وجہ کوئی نہیں، نہ ویندا۔ ساکوں مطلب دوست لئی پیا ہئی اوندے نال۔ آئی فون دی وجہ تے ساݙے نال ویڈیو بݨیندا پئے، تے آہدے پئے تے تیکوں رستے ٹٹا ڳئے۔ موبائل کوں تھوڑی بہت سٹ لڳی ہے۔ اسی کوں کجھ تھوڑی بہت جریٹ آئی ہے، لیکن تیکوں چنڳی ہے، ݙیکھ گھنو۔ اے تھوڑی بہت آئی ہے جریٹ۔ ہاں۔ بس، اوئے بس، بس۔ دو سارا مردے ٹٹے نے۔ ہاں۔ کالے دے وچ لڳا۔ ایہو جتنا کالا ہے، جیویں ݙیکھ اتنا ہے۔ ویور پیر تلکے، پیر تلکے، اس واسطے میں وی ٹٹا ڳیا۔ ہاں۔ میں لا کے ݙسݨا کتنا جوڑا۔ سارا پھریا دوست ہے۔ سارا پھریا۔ رو نہ دوست، رو نہ۔ بالا چھوڑ، رو نہ۔ تیکوں اپݨی جان دی کوئی نہیں پوندی ہے۔ بس یار، دوست سارا روندا کھڑے تے ہݨ پتہ ہݨ ایندے نال کیا تھیسی، ساری رات ہی تاں نیند نہیں آندی۔ ہاں، موبائل۔ ویور ساکوں دوست مطلب ہک گھنٹی کیتی پیا ہوں کہ توں یوٹیوبر ہݨ توں شرم مرم کریسیں نا تے پچھے تیرے ولاگ نہیں چلدے۔ میں اے سوچیندا پیا وی، اڄ اساں سوچیندے پئے اساں کہ اتھائیں دوستاں نال مطلب اے ویوراں نال، دوستاں نال مطلب اے سارے دوست دے مطلب ایرے گھتی ڳئن دکان دے۔ تے اساں کہ اے شیئر کروں چا نیٹ تے مطلب اے والی بال میں تہاݙے نال شیئر کریندے رہندے سے۔ تے ولا فجر کوں آہدے پن میچ ہے۔ تے والی بال دا او تہاݙے نال شیئر کریسوں۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳا چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنے۔ اڄ ݙسنے آئی فون دا کیمرہ کیویں لڳے کمنٹ دے وچ، تے اڄ دا ولاگ کیویں لڳے کمنٹ لازمی ݙسنے۔ ولا ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ، ساکوں دعائیں نال یاد رکھنے۔